ما صارش هذا بعد فهمت الجوردي يعني عندي وعينا ما تجي سمعت الان من بابا ادرسل لبعض الاداء ديال الفريق في هذه المقابله ما عطى دي جون كان من ما كانش مزيانين كل شرط عليهم فهمت ابري ما عطى نبري لي شوز ما عطى ميم لا ديزيام ميتون جو سي با مي سي مانيش مي كونتون ما عطى بالرودمون ديال ليكيب بالنسبه للفريق با مال دو ليكيب C'est comme ça le football. Il faut accepter. Toute ma vie, j'ai travaillé avec l'équipe qui existe. Un joueur qui existe. Je n'ai jamais demandé un joueur. Quand tu m'as dit, ça me plaît, ça m'a mis ma soeur à l'une de l'autre. Avec les moyens, il me l'a bien, moi je dis non, c'est de rectifier, mais après pour avoir fait quoi, tout simplement. Voilà. Je ne peux pas vous dire. Je peux pas vous dire. Lorsqu'on est dans une équipe, c'est ma famille actuellement. Lorsqu'on a quelque chose dans sa famille, on ne peut pas être symbolique à l'extérieur. C'est entre nous. Je déclare jamais, quel que soit. On a que les paroles. Je me pose chez nous. اتخذ التشكيله واللاعبين نورمال ما دار جدي مع 15 بريمير ما كانوش مزيانين بعد ما بري لي شوز مع ما حتى دوزيام ميتون جيتني ساتي سي دي رودمون دي جي سي با مي كونتون باش كنت بعدو جماعه لا جيرني لي ديرني مان جيتي بري مي كونتون مي بور سي ماتش لا لا راتي بوكو دو كازيا لي زاراتي اي سي سا لو فوتبول فو اكسبتي فو جيري Vous pensez à l'avenir, tout simplement. للمزيد من المعلومات ما تنسوش تابوناو وتفعلوا الجرس باش يوصلكم جديد لو سيت تي في.